جارتي نام يتعالى تبدأ وين سينو About it. هاي توني ناس أنا سكرت والكبجود إزاي أنا كبجود إزاي إندي أنت ما جرت سلا أنا ينرجعني هاي سلا أنا كبجود لي إزاي جلتي سن برادي مودا فكرت ببردي دين وش والنا نورا سلام بيال كان إما أكبر تثال كذا شارو جيت قال للتروارات أنا من للتسارانونا من دارس ناكاج سومية وانشا إلى روجيت هلا أنا روجيتني مرة بتوري ما رأسيت أنا جارتي جلون واتا كسيجوتا يرتي الشيطان إندين دوم الدريدة هاينا فتن تاو إيه ما تدام أمو عصوني تمر انتاو بقى دلتين دول وانسي تبسيستي قبضي الشيطان ناجيان قبضو شيء باي فتن سريتو حرر هو ديم تجلسي أم بحر دار هو ديم تجلسي يمن هو ديم تجلسي إيش بقى سوام ده هندا تدين ده تنا جلتي شيطان ها إندين بلبلة أنا قول فيها قول في أكم جرتو هردك تطافي دعوت تتكو مرتي كيسانو بكا جرتاني تناغانغو سناك أكابو جيتشا حتى كان نوفيف بايا رينجرا بايا تكون أريجرا فيديو أم حتى سايد كا كوما بيكتاني تغندري نوفيرا غندري نوفي هران تنا كأين غرد ريدو أدمي جارتي كو بربادون كبنان جيتشا جرا أنيمو نرغتو غارو إرغارغتي ديمين جديد غارو مو تاي يادو سميان تمالك أبدي وديا كميك أبدي سلا هران تنا أدامات لوك تساعي أمان تنا كيد الرداء واندي ديمسيسو سميان جارسا كي يكرر تمال مغوت اتجوت هي سميوم دي تو مال اتجوت هي أنما أكما شكاجرتي وقوما فينجان شيء أبنامتي هو أسا أوباس تجرتي سميان سيدو أنجت أما مالنا عندي سيتن الريدوان ديمان عندي مالي الريدوان ديم تا إرجع بحر داري تفتي هارا تفتي إرجع سني تينيا سوفنين بيكنو تسقباي مال تاتي مالي فكنتي عارفتا مال دا ورن ستانك سجراي مالي دا رفوتي إيشين ستة أبى تشاجرتي أوتو سجالتي أوتو سفيتي من ما تفتي سيارجتي إيشين بيجرا غرا بيجات ديما وفي فيلالا بيجا بشننا ستة أبى تشاجرتي تاي سعيد مال الراغوتا أنو تيفنجران جرين أنا ديما نانجي هران تناكاي ديمو إدا أما يو شاوري سيني إيكاتينا ديما جدي شاوري سيني شاوري كاتشاجرا لكي سعيد جدين ندي ديرا أما غارو بقى سيرستي لولاني تاسا واتك كاميرا أوكسي نانغافد ما يدركون هنجا ونسر رانك سيجرا أنا وسجر جارتي وجمال توليجا سيداماس ما جارتي فانا وليجا ديم دانجار يمرر يكون من دنو شجرك كسوالي من أجين تانو من دنيا لك جانا كدريدو من كم جباتو جانا أجرو كم كماتو زي وده هارر يجي فلقات على دريدو يجي فلقات على يالنا من دنيا رجعت شو كتير سيدي من دنيا رجعت شبت بدأ ربط أنياني وي شنطان عطتطوال كذا سين موك شنطان عطتطوال نجي زنبلو يعني يالله من دنا مكتلات الصور عندي هارر نينا سعيد عندي دريدوان نينا سعيد تلالج ويعرفها تكمت ويعرفمتا ويعتتوان قرا قبان كلنا يعني كمالي ده أما سريتو هارارتي مانا كريف فتيرا كوتو سينيغا چتي جولي كي سينرغتا أنا سينرغتا واتا كي يادين جتين أما مو نرغتو أيوم مال جت جدا غافة الناسي كي هارار ديم ينرغتو جلابت وغارة بسنجا هو إني إشي أرغتي أنا وان فيتنا نادبم كومنتي جارتنا برسا هو إني ديمي أچت إشي أرغتي أنا وان ما فيتني نادبم وان فيتن دمو كان 600 هو تايت ياد وانت تاوميت بق ما تتبدي اني براسي تونا سافيتا قرشي سافيتا نمني مو خراج الجيو سو بقونا نرغتي ناسفاج خرارتو سو وانتو كوموداتينو اوزواچو مان بايافيو
وان باي جربه كان عدى بافتشو قبدي أنا أما كاميرا أوكسي وانجر ننقافل انت هو أنا كنا جين التما هنغن ندوت تسوجنا سوف نيالا مالا كان انجوما ولماني لالا مي مالا كان انجو ولماني كان إلى اللوتا مالا كانت تنف وغان سنجا أني باينا أرساجر بايتوك تيجين قافل أما شاوري سينيرا أما سنت كاميرا كينين وقفنا مالا كان انجو نتأجين نجيج كاميرا تينا نوكسا ننقافل مالا كان انجو نتأجو بربادي ما نبالي فاتي سبت بالي فاتي وقاربي نمني قدانو يادا إرجعنا نفوت إبودا قبانين بيتنو ولينا صوفنين بيتنو وان باينا بيكتاني إرجع نفوت إبودا يباني غافتو كبيا برادي مني لالين بيت أما سريتو هران تنادوفه أما منا جاهي وتواتا كلين قوين غير هارين ديما جد غير هارين ديما جد كون سري داري انت أكل أما نياما شاوري سيني هو بو نياما تيجي وانا كناتي جيني تاسا وما كوكول فاتنا سوار سيريستين تاسا كاميرا كي ياما سنتنا نوك فتا نيجا ديمي ياما شاوري انغاما مالي سعيد نا فلقي نو عندي لا ورا فلقي بزاكو يزبين نجر بزازم يالكو سمعنا على يومنا نا عندي نورانا تصدادنا تيداله مستقال تيدانا نا على يوم عندي كوج لا ورا فلقي يكون تيكو كوج ولا تيداله من أشوكله إذا تاجني هذا من ما أشوكله لقرانه كوج ولا أو نا عندي لا وراك كوج ولا لا وراك دي من دونه دي إني نانتني ما كبرتاوك ما هاي توني ناس إني أشوفه أنا سكرت ولا كبجود إسده أنا كبجود إسده ساعتين يلا دي مجرى مالي إنجن تما جرت سلا أنا ينرجعني تاي ست وندا ست سوكا جسلا أنا كبجود لي إسده جلتي سامي برادي مودا فكرت ببردي ديم كوش والدنا نورا سلام بيال كان إما أكبر تتحال كذا شارو جيت قال للتروارات أنا من للتسارانونا من دارسنا كاش سومية وانشا ليلا روجي تال أنا روجيتني مرة بتوري ما رأسي أنا جارتي جلون واتا كسي قوتا يرتي شيطان إندين دوم الدريدو إيه أفتن تاو إيه ما تدام أمو عصوني تمر رجع انتاو بقى دولتين دول وانسي تبسي ستيك أبدي دو شيطاني ناقي عنك أبدو شيء باي فتن سريتو حرر هو ديم تجعلي سي أم بحر دار هو ديم تجعلي سي يمن هو ديم تجعلي سي إيش بقى سوام ده هندت ديم ده تنا دولتي شيطاني ها إنديم بلبلة كنا قول فيها قول في أتيدم قول في والله قول فوني جالو بجي أتيدم دولتي تنوجين تنا شيطان وجين باي فني يا نمتيلو إيه سديم تا مال قو شاف ديم ده إيه سديم دولتي تن إن باي فني سريتو تي سعيد أنا يو كباجو ديستيتا والكباجو ديستيتا نيران أفسي ستا سانا قتة ديم تا ما أنتو سجرجر سيشي برا ديمو دا سعيد ستا سان جرامي أنا كباجو ديستيتا والكباجو ديست نيران أفسي نمتي جلتين سون مال سيتوك سيستين جيما أني بري سلا أني أوسو جرو مالو مشرة تارجتي مال تسيفيكسا حاسوفني تمرين أما هون التياجو أتى أنا كباجود إستيرت أنا كمياتنا لالتا ميشا منا تيرا منت تاين سيجار
gadi bayee nama laalu erga qobaa koo asitti mana koo keessatti qobaa koo jaartii sanirraa maal qabda bakka dhiisi. Reef haasofne xumuree amma jinnii eessaas kaate? Jinnii miti bakka hooyyaaddu ammallee qobaa koo achi hadar deemtee torbee tokko kan ji'a tokko teecha beekan. Kanaaf ani immoo qobaa koo as ta'e. Telefoon naa hojjaa sufteeti? Nama si lule? Maaltu nama eenyuun naa bilbilaa maal? Hin deemtu sayitu. Furtuu qabadhee qollofeera karaatti baatu dargina jaartii isaa biratti immoo hin deemtu. Eenyu jaartii amma of kabaji kaatu waa'ee shamarran waan keetii malee waa'ee jaartii. Si jalaa tuqamtee? Ayyuu sibi sila bistee ምንም ነገር ስሟ እንዳትነሽ ተነካችባ እቺ አሮጊት ደግሞ ወላሂ አሮጊት ከዛሽ ቪዲዮን እያየሁት ነበር አልጨረስኩትም እስኪ ጨርሰው ነው ስሰድቧት ነበር አሮጊት በስ ለምን አስፈልገው እኔን ከፈለክ ሰይድ ያለበት ብለሽ አታወሪ ይሄው ሲያረብሱ ማለት ሲወርባሽ ሚና አረብስ ሜማል ፍጃ ሚና አረብስ ሲዮ ሰንቴን ቶፊኪያ ከሲያረብሱ ቶፊክ እንቀው አን ከናን ድረሱ ማያት ዱባደም ቤ አከነስተ በጃርቲ ሆማን አስፈራ ማል ለጎታ ማሊ ቀብዲ ሰላቢ ማል ያትወር ወላሂ ሰላቢ ዳሸን ኦሶ ሰላቢ ተውባት አረ እና አረብሲቴን ቤ ሰይዳ አረ ሰርባኛ ታቀም ሁሌም እንደዚህ ያቺ አዩ በረኪና ያለች ጭራሽ ደግሞ አዩ በረኪና ብላ መጥራት ጀመረች ሰሚና እኔ ሸይጣን እሺ ሰላቢ ወላሂ ሰላቢ ዳሽ ሰላቢ አዩ ኦፍከበጂ ሲከበጂ ኢጆሌ ለገዲ ያገማን ኡርጌስ ፉሬት ብየተ ካርከ ሲረባሴ ስትቀም ቤ ማራ ነጥቆ ይዳራም ነጥቆ ይዳም አዩ ኦፍከበጂ ሸይጣን እሺ አንድ ቀን በጥፊ እንኳን መትቻለህ ልመታኝ ነው ታዲያ አክብሬሽ ልጅነሽ ልጅነት አለባት ተስተካከላለሽ ብዬ ነው የሰው ልጅ በዱላ ያስተካከለ ልመታኝ ነው ታዲያ ኢልሚነማ ኡሌን ይሰራው ቦርሳኒ ጀደስ ጎርፈታ ጀር ተስገባይ ቢስ ሰላቢ ደጃት በመከር ተስተካከለሽ ብዬ ዝም ወላሂ ሰላቢ ነኝ ሰላቢ ባትሆን እንዲያትሆን እቺ ሰላቢ እሺን ሰላቢ ዳ ጋፋድ አስጅርት ጀን አቺ ደም ሸይጣን ነምቲ ሸይጣን አዩ ተስገባይ አዩ አንስደም ቤኩ ቤክ ወላሂ አከነ እንደሆነ አከነ እንትኩ ነኝ ወላሂ ሸይጣን እሺ አዩ ተስገባይ አንስደም ቤኩ ቤክ ወላሂ አትነቱ ያን ጫሊሱ ነዳ ጫሊሴን ታትነቱ ወላሂ ሲንቱ ማኑ ነቱታ ኤካ አንቺ ነኝ ጀልቀበሞ ደምቴ ዩሽ አርገቴ ሆዱፍቱ አን ፎሊንጌ ወንሊንጌ ሺ በርባቸ ደምቴ ሆዱፍቱ ነጅቢስ እሺ ጀለተና አጃ አዩ ተስገባይ ማላካ ፍዱን አርጊ ጋፋ ነዱንገቱዩ ፊንጫን እሺ ሲዱክሲስቴ ጅርቲ ሳይድ ፊንጫን እሺ ይታል ኢኑማ አዩ ኢኑማዩ ዴቪስቴ ከዩቲዩብ ረታ ከሽ ፋምቢስቴ አመለ ያን ዴቪስቴ አው ልማታይ ነው አንተ በመታሽስ እኔ ልማታይ እኔ ዝም ብዬ ቆሜ ያይካለ አንተ እኔ ተማታ አረ ወንና ተሻላቀም ልጅነት አለብሽ ተስተካከለሽ ይዝም ያለ ለእናት መታኛለ በዚህ በሰለጠነ ዘመን አንዳንዴም እንደዚህ ስትሆኝ መረገጥ በሰለጠነ አረ ልረግጠኝ በ20 ምናምን ክፍለ ዘመናት እና ልረግጠኝ አትመጪ እቺ አሮጊት ሲጀመር ነው እሷን ፍለጋ ሄደህ ስመጣ እሷን ነው የምትለኝ والله الأرض من تامت الله. أيوة. ما في جا. أرى مالته زين. أنا جارتي. نارسي تيجا. نارسي يعني قبا كاني ميشة ده منا كيسا كندا. أنا جارتي كيف أبغى تودي من الراو برباد. أشوف تافا بحري كيسا سينا لي تاتو برباد. جارتي سو داتي سا. سيتوك إمبيكو هون سيتوك إيكارو جارتي كونتوكي. أسمعيان جلاتو كمنا نكني سأقولي خاصو أسمعيان غافانا ربشتو. واتا كتفاكات. جلاتين جلاتو كمنا نمدي جارتي. جلكم عمري نشيو جودو. إمبيكسيستي. وي. أنا توما. سينتو من أنجدا. أنا تومورا. هاتي تيجي أنتم نشي. سيدي سيدو. ما تنكي جان أنتم. جارتي كبر ديم بربادامي. ديم. ما الفدا أنت سجبا. إيه أنت سجبا. جارتي نام يتانا تبدا وين سيدو سكباو دي سيد مالكو جار وين سيد مالكو جار وين دبّتو والله ترى لسمون والله ترى وينين انا بزاف والله تاوين شي بك على زجارو يد ولا ني مكتك والله شي عندك والله عندك
ዝም ስል ሰላበትሽ ወርቅ ተናርግሽ ወይኔ አዩ ወይኔ ወይኔ እናቴ እናቱ በለሰ ጉዳይ ቀረ ወይኔ እናቴ ወይኔ አደጎ ወይኔ አይ አናፍ ቀበቶ ጃርቲ ወይኔ ግሬ ኢነርጊታ ሰይድ ወላሂ ኢነርጊታ ጮቦንጎ ኢነርጊታ ሞጆለ ከሰን አርገርሲሶ ኢነርጊታ ወይኔ أنا جارتي ثاني لا كانت لا تما جارتي ثاني أني نبدأ والله فيديو كان مملي نرجع سيد والله نرجع نينغت بيسامو نرجع فرد بيت تسي أبو بانا نانس نرجع سيسي سبحانه أكرتنا تومتا جارتي के वाली बोलला से ना ओवर पाडा निशी बोलला गुड्डी चकेसा से ना वाली कना नाफ से अम्मा बुट नमून नमून अम्मा घर हार में बराडी माशू डिमू बाना नहीं लड़की